زمستان بندات بوہگا گو اشک نیبگ نہادہ گیشی بتا تفصیلات ردا نہاد گیشی وجہ ہشک نیبگ بازورگی کمی چرشیا ہشک نیبگ بیافاری دکاندار ہم جیڑے ہاں ماچاں دکاندار ردا ہی سالہ ہشک نیبگ نہادا 40% گیشی بتا مارکیٹ ہی وعدہ پستہ 2800 3000 کاجو 6200 یکسیری چلگوزہ 8000 انجیر 1800 2200 خشک زردھاڑو 800 1000 ناہی نہاد 400 600 ثابوتی اخروٹ نہاد 800 1000 یکسیری با کنک بوہا گئی ریوڑی نہاد 500 650 پتکگی چنا 400 بادام 2200 2500 اوکاگری بادام 1200 500 کشمش 1000 400 ادگا مونگ پھلی 600 750 کلدار یکسیری با کنک بوہا گئیں اگام گوستگی سالی نہادہ بچاری گڑا گوستگی سالہ پستے نہاد 2000 کاجو 2000 2200 چلگوزہ 5000 انجیر 8000 400 خشکی زردھاڑو 400 600 نا 600 400 ثابوتی اخروٹ 500 700 ریوڑی 600 400 کلدار یکسیری با کنک بوتا ای درگتا مالو کے گوشگین کہ اشکے نیبگے مزنے لڑے تہا نو یو کا مونگ پھلی چنا ریوڑی ہی پشکپتگا باقی و دسترستہ چڑنن دکاندار نہادا وسرا گیشی کنگین یکی مارکیٹ ارس دکاندارنو کے نہاد ایرکتا اشکے نیبگے ورگ و ہر کس دل لوٹیت بلے نہاد آسمانہ سر بتگا کہ زمین آہگا اچ گمان نیست